سلام جغلان قربان، من آزی رشتی‌ام، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. امیدوارم هر جا که ایسایید خوب و خوش و سلامت بیبید. بنا به درخواست می فالووران عزیز، امروز تصمیم بیگیفتم ایتأ دوغ محلی خانگی آزی رشتی با همدیگه چاکونیم. ا دوغ خانگی کاملاً سنتیه و از هیچ گونه مواد نگهدارنده داخلش استفاده نوبوسته. فقط باید یه دو سه روزی تحمل بوکونید تا ان دوغ خوشمزه به عمل بأیه. پس بیشیم با هم تا ان دوغ خوشمزه سریعتر آماده کونیم. برای درست کردن دوغ اول از همه نیاز داریم به ایتأ بطری نوشابه که حتماً باید پایینش پافیلی ببه. اگر بخواهید از بطری آب معدنی استفاده بکنید، ممکنه که بر اثر گاز زیاد بترکه. ماست داریم، ماست خانگی، شیر محلی و عرق نعنا یا خالواش، مقداری آب خواهیم، نمک داریم و اینکه نعنا خشک. اگر شما شیر یا ماست محلی ندارید، تنید از کارخانه‌ای هم استفاده بکنید، هیچ مشکلی پیش نیه. پس اول از همه بطری نیاز داریم که باید یک قاشق نمک، بطری میان دوکونیم و 3 قاشق ماست، شیر 800 گرم یا 1 لیتر. شیر بطری میان دوکودم. شما اگه دوست دارید تنید تا ایه قشنگ شیر دوکونید، اگر نه تا همینقدر آب بهش اضافه کنید. جغلان، دوست دارم بدانم که اهل کو شهرید و از کویه می فیلمانه تماشا کنید. و عرق نعنا یا خالواش که خودم چکودم، دستورشه پیج درون نهه. شما 1 تا 2 قاشق عرق نعنا هم تنید بهش اضافه کنید. بعضیان در ان مرحله نعنا خشکم بهش اضافه کند که من دوست دارم نعنا خشک بعد از 2 روز که امی دوغ آماده بوسته به دوغ اضافه کنیم، چون نعنا خشک باعث به که امی دوغ یه ذره تیره دره‌یه و اینکه نعنا خشک او درون خیلی بد به. خب، الانم بطریه تا جایی که تنیم اتویی فشار دهیم تا یه ذره از گازش بایه بوجور، به این شکل. وقتی خودش گازدار بوسته، ا قسمت از دوغه که فشار بدهیم خودش بر اثر گاز بازه به. ان دوغه به مدت 2 روز کنار شوفاژ یا در محیط آشپزخانه در جای گرم نگهداری بکنید تا خودش گازدار ببه. یه یکی دو دقیقه اتویی هم بزنید که ماست و شیر و آب قشنگ با همدیگر حل ببه. و اینکه بعضیان به خاطر اینکه زودتر به گاز برسه، ا دوغ آفتاب میان نهد. چون ا بطریان پلاستیکیه، ا کار درست نیه، احتمال داره که بطری بترکه. خب، حالا بطری بعدیه با شیر کارخانه‌ای چکونیم یا همون شیر پاستوریزه. حالا کم‌چرب یا پرچربشم فرقی نکنه، شما تنید از هر شیری استفاده بکنید. دوستان، تا ای از ویدیو اگر راضی بید، لطفاً لایک و کامنت بکنید، مره به شیمی دوستان معرفی بکنید. همه‌ی شیره کی بطری جا خالی کودید، باز هم 2 تا قاشق ماست یا 3 تا قاشق ماست، هر چقدر شیمی ماست بیشتر ببه، غلیظ‌تر دره. ماست کمتری هم بداشتید، اشکال نداره، با 2 قاشق هم به. مقداری نمک که همون اندازه 1 قاشق کافیه. باز هم از عرق نعنا یکی دو قاشقی استفاده کنیم و مابقیشه با آب پر کنیم تا همون جایی که علامت داره کافیه. یه چهار بند انگشت اجازه دهیم که خالی بمانه و در بطری دوودیم. یه ذره بطری فشار دیم تا شیر بأیه بجورتر، بعد در بطری دوودیم. بطری تکان دیم تا شیر و ماست و آب قشنگ با همدیگر مخلوط به. انم از امی دوغ سنتی خوشمزه. بعد از 3 روز استراحت بیشیم بیدینیم کی با هم چی بوبوسته. جغلان، الان نیاز داریم که به 1 قاشق شربت‌خوری نعنا لیوان میان دوکنیم. بعد از دوغی که داشتیم ایزه تکان بدید و دوغ به به، بیدینید چقدر غلظت داره. ا دوغ کاملاً سنتی و طبیعیه. خیلی ترش و لذیذ و خوشمزه. امیدوارم که شما هم چکنید و از خوردنش لذت ببرید. جغلان، اگر از ان آموزش دوغ خانگی راضی بید، لطفاً می بقیه آموزشانم تماشا بکنید. لایک و کامنت شمره فراموش نبه، مره به شیمی دوستان معرفی بکنید. شیمی جان بلا می سر.